لالا، پهرين تون وڃ جو رشتو گهرڻ جي لاء. جي ڇوڪري راضي ٿئي ٿي ته پوء آئون شادي ڪندس. پوء جيڪڏهن راضي نه ٿي ٿئي ته پوء تنهنجي لاء رشتو گهرڻ مان ويندس. او يار پهلوان، او يار تون زبان جي پڪي ڪونهين. آئون ته تنهنجي لاء کڻي رشتو گهرڻ جي لاء ويندي، پر تون جڏهن ويندين نه تون منهنجي لاء نه پنهنجي لاء رشتو گهرندين. لالا تون مون تي يقين ڪر، مان اهڙو ناهيان جهڙو تون سمجهين ٿو. او ٺيڪ آهي، آئون ته يقين ڪيان ٿو، پر يار تون زبان تان ڦرجان نه. نه نه، ڪونه ڦرندس. او پڪ ڪونه ڦرندين ته پوء آئون وڃان هينئر تنهنجو رشتو گهرڻ جي. هينئر نه لالا، شام جو ڏينهن به ٺري ۽ ماين جو دماغ به ٺري، پوء وڃجانء. هينئر هتان ڇورو نڪتو آ ۽ ماين جو دماغ خراب هوندو. ته پوء ٺيڪ آهي، شام جو ڪچهري به ڪنداسين ۽ اهو صلاح مشورو به ڪري وٺندين. اوهان جا عاشق هزار آهن، اسان جي ياري قبول پئي شل. گڊ مارننگ ميڊم توهان جي چانهه. رکو چانهه. چانهه رکي ڇڏيان؟ چانهه مٿي رک هتي چانهه. اڄ ته صحيح ڪانه ٿي. تون مون سان آهين؟ مون چيو، توهان ٿورڙو مون ڏي ڏسي ٻڌايو ته اڄ مان ڪيئن ٿو لڳان؟ ڪنهن جابلو ٻڪر کان گهٽ ڪونه ٿا لڳو. ها، جابلو ٻڪر؟ جابلو ٻڪر به توهان کان وڌيڪ سهڻو لڳندو هوندو. ڪالهه ته مان توهان کي يمن جو شهزادو پئي لڳس، اڄ ته وري ٻڪر بڻجي ڇڏيئي. اڄ توهان منهنجي دل ٽوڙي ڇڏي. مان توهان کي ناهيان يمن جا شهزادا، مون سمجهيو ته ڏاڙهون خان اچي ويو آهي. اهو سچ به چئين؟ مون مٿان يقين نٿو اچي ته پنهنجو پاڻ کي وڃي آئيني ۾ ڏسو، پوء وڃي پنهنجي دل کان فيصلو وٺو. دل ته نٿي مڃي ته ڪو مان شهزادو آهيان، پوء به وڃي آئيني ۾ ڏسان ٿو. بيٺو ڇا ٿو ڪرين، وڃ نه. منهنجو مطلب وڃو نه. مان چوانء ٿي کٽي کٽي کٽي. تون کٽي کٽي. وري تون کٽي وري تون کٽي. ٻيهر ائين نالو کنيو اٿئي نه ته وچ رستي تي بيستو ڪندي ٻه. نالو ڪو نه ٿو کڻان. اصل ۾ کٽي چوڻ سان وات ۾ پاڻي ٿو اچي. پهريان ٿو چئي پوء کٽي ٿو چوان. تون وري سمجهين ٿي ته مون کي ٿو چئي ٿو کٽي.